ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. ئاتاقلىق يازغۇچى، رەسسام جالالىدىن بەھرام يۈرەك كېسەل سەۋەبىدىن ئاخىرەت سەپىرى قىلدى. خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندا يەنە 200 مىڭ ئائىلىنى يۇرت ماكانلىرىدىن كۆچۈرۈشنى پىلانلىماقتا ئىكەن. لوس ئانژېلېستىكى ئۇيغۇرلار يەھۇدىي مۇسۇلمان بىرلەشمە ئىپتار پائالىيىتىگە قاتناشتى. بالىلارنىڭ ئويۇنچۇقى قانچە ئاز بولسا، شۇنچە ئەقىللىق بولىدۇ. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئىنساپلىق، ئىجتىھاتلىق يازغۇچى، رەسسام جالالىدىن بەھرام 2019-يىلى 16-ماي كەچ سائەت 23تە يۈرەك كېسەل سەۋەبىدىن ئاخىرەت سەپىرى قىلدى. مەرھۇمنىڭ ياتقان يېرى جەننەتتە بولسۇن. جالالىدىن بەھرام ئەدەبىيات ئىجادىيىتى ھەم گۈزەل سەنئەتتىن ئىبارەت ئەدەبىيات-سەنئەتنىڭ قوش تۈرىدە مول ھوسۇل بېرىۋاتقان ئىقتىدارلىق يازغۇچى، تالانتلىق رەسسام بولۇپ، لېيىغان بۇلاق، ئۈششۈك تەگكەن ياپراقلار، ئامەت ۋە ئاپەت قاتارلىق نەچچە ئونلىغان يىرىك ئەسەرلىرى بىلەن ئۇيغۇر جامائىتى ئارىسىدا ئەسەرلىرىنى سۆيۈپ ئوقۇشقا مۇيەسسەر بولغان ئاتاقلىق يازغۇچى. جالالىدىن بەھرام 1942-يىلى 16-ئاۋغۇست تىككۈچى ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. ئۇنىڭ ئاتىسى بەھرام ئەپەندى ئۇستا ھۈنەرۋەن بولۇپلا قالماي، بەلكى ئىلى ناخشىلىرىنى ۋايىغا يەتكۈزۈپ ئېيتىدىغان خەلق ناخشىچىسى، يازغۇچى ھەم رەسسام ئىدى. ئۇ مەرىپەتپەرۋەر كىشى بولۇپ، خۇشپېئىللىق ۋە چاقچاقچىلىق بىلەن ئالاھىدە كۆزگە تاشلىنىپ تۇراتتى. ئۇ زېرەك ھەم تېتىك چوڭ بولۇۋاتقان ئوغلىغا خەلق چۆچەكلىرى ۋە داستانلىرىنى چوڭقۇر ھېسسىيات بىلەن سۆزلەپ بېرەتتى. شۇنداقلا ئۇنىڭغا ھەر خىل رەسىملەرنى كۆرسىتىپ، رەسساملىقنىڭ سېھرىي كۈچىنى تەرىپلەيتتى. شۇڭا جالالىدىن بەھرام مېنىڭ يۇمران قەلبىمگە ئەدەبىيات-سەنئەت ئۇرۇقلىرىنى چېچىپ، رەسساملىق ۋە ئەدەبىيات بىخلىرىنى يېتىشتۈرگەن ئاتامنى ھەر دائىم مەمنۇنىيەت بىلەن ئەسلەيمەن، دەيتتى. جالالىدىن بەھرام 1952-يىلدىن 1954-يىلغىچە غۇلجا شەھىرىدىكى روشەن باشلانغۇچ مەكتىپىدە، 1954-يىلدىن 1957-يىلغىچە ئىلى ئوتتۇرا مەكتىپىدە ئوقۇغان. رەسىم كۇرۇژكى، ئەدەبىيات كۇرۇژكى قاتارلىقلارغا قاتنىشىپ، مەكتەپنىڭ تەشۋىقات تاختىلىرىدا تۇنجى قېتىم بالىلىق ھېسسىياتى بىلەن يازغان شېئىرلىرىنى ئېلان قىلغان. 1957-يىلى ئۈرۈمچىگە ئوقۇشقا كېلىپ، 1958-يىلغىچە شىنجاڭ مىللەتلەر ئىنستىتۇتىنىڭ رەسىم سىنىپىدا ئوقۇغان. 1958-يىلى سەنئەت ئىنستىتۇتى قۇرۇلغاندىن كېيىن، 1958-يىلدىن 1961-يىلغىچە شىنجاڭ سەنئەت ئىنستىتۇتىنىڭ رەسىم كەسپى سىنىپىدا ئوقۇغان. جالالىدىن بەھرام خىزمەتكە قاتناشقاندىن كېيىن، 1961-يىلدىن 1976-يىلغىچە خوتەن ناھىيەسىنىڭ سەيشەنبە بازار ئوتتۇرا مەكتىپىدە ئوقۇتقۇچى بولۇپ ئىشلىگەن. 1976-يىلدىن 1981-يىلغىچە خوتەن ناھىيەلىك مەدەنىيەت يۇرتىدا خىزمەت قىلغان. 1981-يىلدىن باشلاپ شىنجاڭ خەلق نەشرىياتىنىڭ گۈزەل سەنئەت بۆلۈمىدە مۇدىر مۇھەررىرلىك خىزمىتىنى ئۆتىگەن. جالالىدىن بەھرامنىڭ ئەدەبىي ئىجادىيەت پائالىيىتى 1963-يىلدىن باشلانغان بولۇپ، دەسلەپتە كىچىك تىپتىكى سەھنە ئەسەرلىرىنى يازغان. لېكىن 1966-يىلى مەدەنىيەت ئىنقىلابى باشلىنىشى بىلەنلا ئۇنىڭ ئۆمۈر خاتىرىلىرى قاتارلىق پوۋېستلىرى ھەمدە ساقلاپ كەلگەن ئەتىۋارلىق كىتابلىرى بۇلاپ كېتىلگەن ۋە ناھىيەنىڭ گۈلباغ رەستىسىدە كۆيدۈرۈلگەن. مەدەنىيەت ئىنقىلابى دەپ ئاتالغان ئاپەتلىك يىللارنىڭ بورانلىرىدا ئۈششۈك تەگكەن ۋە قوش كۆللەردە ئىشلەشكە سۈرگۈن قىلىنغان. قوش جىنازە، مەرسىيە. بىر خەۋەرلەر ئاڭلىدىم ئەلدىن. يۈرىكىمنى كۆيدۈردى ئەلەم. توختىغاندا ئوتلۇق بىر يۈرەك، توختىدىمۇ بىر نادىر قەلەم. ھازىداردۇر كۆمۈرچى بالا، ھازىداردۇر سەلىمە قىزچاق. قوش جىنازا كۆتۈرگەندە ئەل، ئۆكسۈمەكتە لېيىغان بۇلاق. ناتىۋانلار قالدى مۇڭسىراپ. شۇ بولدىمۇ ھايات قىسمىتى؟ ھەممىگە بار ئامەت ۋە ئاپەت، تۆكۈلمەكتە تىمساھنىڭ يېشى. كونا قاپقان قالدى قۇملۇقتا، تەكلىماكان ئوغلىنى ساقلاپ. قاباھەتلىك چۈشتۇر بۇ گويا، دانۇر تاغا قالسا گەر ئاڭلاپ. قاچقۇن ئىكەن ئۆمۈر ئاشۇنداق، قامغاق كەبى قىساركەن جاننى. بۇ ئۆمۈرگە بىزلەر ھارۋىكەش، شۇڭا بۇلبۇل بوستاننى تاپتى. يىغلا خەلقىم، يىغلا ئاي گۈزەل. ئەلنىڭ ئوغلى ئۇ سېنىڭ ئاتاڭ. ئۆتنە ئالەم ئايرىدى بىزدىن، قۇملۇقتىكى ئاتەشتۇر ياراڭ. تىلەكلىرىم يەتسۇن يېنىڭغا، ئۇنتۇلمايدۇ قەلىمىڭ ئىزى. يادلىنىدۇ ئەشۇ جاپالىق ئەجرىڭنىڭ شېرىن مېۋىسى. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە شىنجاڭ گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاي دائىرىلىرى بۇ يىل ئۇيغۇر ئېلىدىكى يېزىلاردا ئاتالمىش ئەمىن ئۆي قۇرۇلۇشى پىلانى بويىچە يەنە 200 مىڭ ئائىلىنى كۆچۈرۈشنى پىلانلىماقتا ئىكەن. خەۋەردە بايان قىلىنىشىچە، خىتاي مەركىزىي ھۆكۈمىتىنىڭ مالىيە ياردىمى بىلەن ئېلىپ بېرىلىۋاتقان بۇ قۇرۇلۇشتا ئۇيغۇر دىيارىدىكى يېزا ئاھالىسىنى يەر كۆلىمى 40-60 كۋادرات مېتىردىن ئاشمايدىغان كىچىك ئۆيلەرگە كۆچۈرۈپ، ئومۇميۈزلۈك قاپلاش، ئازراقمۇ بوشلۇق قويماسلىق ئىشقا ئاشۇرۇلىدىكەن. خىتاي دائىرىلىرى ئەمىن ئۆي قۇرۇلۇشىنى نامراتلارنى كۆچۈرۈش ئارقىلىق يۆلەش قۇرۇلۇشى دەپ تەشۋىق قىلىپ كەلگەن ئىدى. بىراق چەت ئەللەردىكى ئۇيغۇر كۆزەتكۈچىلەر بۇنى ئۇيغۇرلارنى يەر زېمىنلىرىدىن ئايرىشنى مەقسەت قىلغان قۇرۇلۇش دەپ قارىماقتا. ئۇلار خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىلگىرىمۇ ئاتالمىش يەر تەۋرەشكە چىداملىق ئۆي قۇرۇلۇشى ئارقىلىق ئۇيغۇرلارنى ئەۋلادمۇ ئەۋلاد ياشاپ كەلگەن ئۆي جاي ۋە زېمىنلىرىدىن ئايرىۋەتكەنلىكىنى بىلدۈردى. ئىلگىرى ئىگىلىگەن ئۇچۇرلاردا قۇمۇلنىڭ مەنزىرىلىك تاغلىق رايونلىرىدىكى يېزا ئاھالىسىنىڭ يۇقىرىقى سىياسەتلەرگە ئاساسەن، بىر تۇتاش ھالدا شەھەر ئەتراپىدىكى ھۆكۈمەت سالغان تار تاپچۇق، تۆۋەن ئىجارىلىك تۇرالغۇلارغا كۆچۈرۈلگەنلىكى، يېرىدىن ئايرىلغان بۇ كىشىلەرنىڭ نامراتلىقتىن قۇتۇلۇش ئەمەس، ئەكسىچە تېخىمۇ نامراتلىشىپ، ھۆكۈمەت بەرگەن قۇتقۇزۇش پۇلىغا قاراپ قالغانلىقى مەلۇم بولغان. كۆزەتكۈچىلەرنىڭ كۆرسىتىشىچە، خىتاينىڭ بۇ ئەمىن ئۆي قۇرۇلۇشى لاگېر سىرتىدىكى ئۇيغۇر يېزا ئاھالىلىرىنى بىر يەرگە يىغىپ، ئۇلارنىمۇ ئوخشاشلا كونترول ئاستىغا ئېلىشنى مەقسەت قىلىدىكەن. دۇنياغا داڭلىق كىنو بازىسى لوس ئانژېلېس رايونىدىكى ھوللىۋۇد شەھىرىگە جايلاشقان بولۇپ، ئۇ يەردە ئىشلەيدىغان داڭلىق كىنو ئارتىسلىرىنىڭ كۆپىنچىسى بولسا ھوللىۋۇدقا قوشنا بولغان بېۋېرلى خىل شەھىرىدە ئولتۇرىدۇ. 15-ماي كۈنى كەچتە ئامېرىكىدىكى يەھۇدىيلار بىلەن مۇسۇلمانلارنىڭ ئىتتىپاقلىقى ۋە ھەمكارلىقىنى تۈپ مەقسەت قىلغان يېڭى زېمىن ناملىق بىر تەشكىلات ئاشۇ بېۋېرلى خىل شەھىرىدىكى بىر يەھۇدىي چېركاۋىدا مۇسۇلمان يەھۇدىي بىرلەشمە ئىپتار پائالىيىتىنى ئۆتكۈزدى. پائالىيەت مەيدانى ناھايىتى چوڭ ۋە ھەيۋەتلىك بولۇپ، ئۇنىڭغا 400دىن ئارتۇق مېھمان قاتناشتى. روزا تۇتۇشنىڭ ئىسلام ۋە يەھۇدىي دىنىدىكى ئەھمىيەتلىرى ھەققىدە نۇتۇقلار سۆزلەندى. مۇسۇلمان يەھۇدىي دوستلۇقى ۋە ھەمكارلىقنى كۈچەيتىش ۋە ئىئانە توپلاشنى ئاساسىي مەقسەت قىلغان بۇ پائالىيەتكە لوس ئانژېلېس رايونىدىكى ئۇيغۇرلارنىڭ ۋەكىللىرىدىن ئالىم ئەركىن سىدىق ۋە دوكتور نۇرنىسا قۇربان قاتارلىق تۆت كىشى قاتنىشىپ، ئۇيغۇرلارغا ياردەم قىلالايدىغان كىشىلەر بىلەن تونۇشۇش، دوست بولۇش، شۇنداقلا ئۇلارنىڭ ياردىمىنى قولغا كەلتۈرۈش بولدى. پائالىيەت جەريانىدا يەھۇدىي دۇنيانى كۆزىتىش تەشكىلاتىنىڭ بىر مۇھىم رەھبىرى، لوس ئانژېلېستىكى ئاركادىئا شەھىرىنىڭ باشلىقى ۋە بىر قانچە نوپۇزلۇق كىشىلەر لوس ئانژېلېس رايونىدىكى بىر قانچە مەسچىت ۋە مۇسۇلمان تەشكىلاتلىرىنىڭ رەھبەرلىرى بىلەن كۆرۈشۈپ سۆھبەتتە بولدى. پائالىيەتتە بۇنىڭدىن 3 يىل بۇرۇن ئۇيغۇرلارنىڭ داڭلىق ناخشىچىسى سەنەۋەر تۇرسۇننى لوس ئانژېلېسقا تەكلىپ قىلىپ، ئويۇن قويدۇرغان ئورۇننىڭ رەھبەرلىرىنىڭ بىرى سەنەۋەر تۇرسۇننىڭمۇ تۇتۇپ كېتىلگەنلىكىنى ئاڭلاپ قاتتىق ئاھ ئۇردى. ھەمدە باشقا بىر قانچە مۇسۇلمان رەھبەرلەر يېقىن كەلگۈسىدە ئۇيغۇرلارغا لوس ئانژېلېس رايونىغا جايلاشقان ئوخشىمىغان ئۈچ شەھەر ۋە شىمالىي كالىفورنىيەدىكى سان فرانسىسكو شەھىرىدىكى مەسچىتلەردە پائالىيەت ئورۇنلاشتۇرۇپ بېرىدىغانلىقىنى بىلدۈردى. يەھۇدىيلارمۇ لوس ئانژېلېس رايونىدىكى يەھۇدىي چېركاۋلىرىدا ئۇيغۇرلارغا بىر قانچە مەيدان پائالىيەت ئورۇنلاشتۇرۇش ئارقىلىق ئۇيغۇرلارغا ياردەم قىلىدىغان يەھۇدىي دۇنيانى كۆزىتىش تەشكىلاتىنىڭ دۇنيادىكى ئىرقىي قىرغىنچىلىق ۋە زور كۆلەملىك زۇلۇملىرىغا خاتىمە بېرىشىنى تەكىتلىگەن. كالىفورنىيەدىكى كونگرېس ئەزالىرى ئامېرىكا ھۆكۈمىتى ئوتتۇرىغا چىقارغان ئۇيغۇرلار ھەققىدىكى ئىككى قانۇن لايىھەسىنىڭ ھازىرقى ئەھۋالىنى تەپسىلىي چۈشەندۈرگەندىن كېيىن، مۇناسىۋەتلىك كىشىلەر بىلەن سۆزلىشىپ، ئۇلارنىڭ ئىمزاسىنى قولغا كەلتۈرۈشكە تىرىشىدىغانلىقىنى، شۇنداقلا لوس ئانژېلېستىكى ئۇيغۇرلار ۋەكىلى بىلەن ئايرىم كۆرۈشۈپ، ئۇيغۇرلارغا قانداق ياردەم قىلىش مەسىلىسى ئۈستىدە تەپسىلىي سۆزلىشىدىغانلىقىنى ئەسكەرتكەن. ئامېرىكىدىكى بالىلار مائارىپى تەتقىقاتچىلىرى يېقىندا ئېلان قىلغان تەتقىقات دوكلاتىدا مۇنداق دېيىلدى: بالىلارنىڭ ئويۇنچۇقى قانچە كۆپ بولسا، ئۇلارنىڭ ئەقلىي ئىقتىدارىنىڭ يېتىلىشى شۇنچە زور توسالغۇغا ئۇچرايدۇ. بالىلارنىڭ ئالدىغا دۆۋىلەنگەن زىيادە كۆپ ۋە يېشىغا ماس كەلمەيدىغان ئويۇنچۇق ئۇلارنىڭ بىلىش ئىقتىدارىغا ناھايىتى چوڭ زىيان سالىدۇ. چۈنكى ئۇلار شۇنچە كۆپ ئويۇنچۇقنى كۆرگەندە نېمە قىلىشىنى بىلەلمەي قالىدۇ. ھەتتا ئەمەلىيەتكە چۆكۈش پۇرسىتىدىن مەھرۇم بولىدۇ-دە، بىر خىل ئويۇنچۇقنى ئويناش، ئويناش داۋامىدا زېھنىي كۈچىنى مەركەزلەشتۈرۈپ، ئويۇنچۇق ئويناشتىن بەلگىلىك بىر نەرسە ئۆگىنىۋېلىش مەقسىتىگە يېتەلمەيدۇ. ئەنگلىيەدىكى كامبرىج ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى كايسى شېرۋا ئىشلىگەن تەجرىبە ۋە تەتقىقات جەريانى بۇ ھۆكۈمنىڭ توغرىلىقىنى دەلىللەپ بېرەلەيدۇ. ئۇ ئۆتكەن نەچچە يىلدا 3000دىن كۆپرەك بوۋاقنىڭ كۈندىلىك تۇرمۇشىنى ئىز قوغلاپ تەكشۈرۈش نەتىجىسىدە، ئوينايدىغان ئويۇنچۇقى نىسبەتەن ئاز بالىلارنىڭ ئاتا-ئانىسى بىلەن بىللە بولىدىغان، ئاتا-ئانىسى ئوقۇپ بەرگەن كىتاب ۋە ئېيتىپ بەرگەن ناخشىنى ئاڭلايدىغان، ئاتا-ئانىسى بىلەن بىللە ئوينايدىغان ۋاقتىنىڭ كۆپ بولىدىغانلىقىنى بايقىدى. ئاخىرىدا سېلىشتۇرما تەتقىقات ئېلىپ بېرىپ، ئائىلىسىنىڭ ئىقتىسادىي ئەھۋالى ياخشى، ئوينايدىغان ئويۇنچۇقى تاغدەك دۆۋىلەنگەن بالىلارغا قارىغاندا، ئۇلارنىڭ ئەقلىي كۆرسەتكۈچى يۇقىرى بولىدىغانلىقىنى يەكۈنلىدى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.